پہلے پہلے وین کر کے آگے مسوم بین میں تیرا ممنون ممنون جان دیو دوجی دفعہ کہ زمائے تیرا ممنون تریجی دفعہ کہ زمائے ممنون بھیڑ دی قبر حل گئی ہے گھر گال نال جو آدھے میں ممنون دسا میری کیڑی کیڑی گال دا ممنون آباد رہویں آباد رہویں آباد رہویں بڑھڑے برا بین دی قبر دے متا رکھے بین کو بیٹھا دے ماں دی جائی پہلے پہلے میں تیری گال دا ممنون اساں جدا گھر بلائی جو کہہ دی تھی کہ شام ٹرے آزے مسلمان ساکوا دین سائی گڑو آر پرددار تھکی ایوں دی آئی سائی گڑ دی آئی تو جو میری بین آوے آدھے جیری تھکی ایوں دی آوے سائی ناوے گڑ دی جتا میں بیٹھو میرے کولو آبا دی آوے آدھیا میں بین مارو جی گنڈا دے ٹلداری ہے پیر وزا میں دیرے گنڈے گڑ دیا آباد رہویں آباد رہویں آباد رہویں آباد رہویں میں ہر مجلس دے آکھے جو میری گل سیدہ نالے کوئی رونے دے جائیں کوئی نہیں رونا سیدہ ہوئی ہو جملہ میں پنڈی آکھے ایک سید ماتم کر گیا دے لکا نہیں میں آگے میں پڑھ نہ سکتا ہوں آگے میں سیادہ میں کو اللہ واسد رضا کنڈے کس نال گڑی دے میں آگے شادی کنڈے ہتا نال گڑی دے ہوں آگے جہدے آتے ہی ہوں آباد رہو آباد رہو آباد رہو آباد رہو ہواں کے جیندے آتر اتے ہوئے ہمیں گھنڈے کی میں گھڑ دی آئی بزرگا دے آئین بیرا دے نالا کے سمبو دی آئی آدھی آئی تو میرے پیر ودا میں جیویں ہی گھڑ دا تیرے گھنڈے گھڑ دا میں جو تیری بیڑا تو آباد رہویں آباد رہویں آباد رہویں بس نو وین میں سنو آمنے نہیں وین میں ہر بندے دے جگر دے لکھنے نو وین کر کے بھرا کے میرا سلام میرا سلام صحیح کڑو نا میرا سلام قبر حال گئی یقین وینے برا کے پوپیاں اُبالیئے اُنہ چیلم دے ونڈے قبر جو اینے سجاد میں کو آج پتا لگیا ہے بھیڑی کو برا پیارے ہوں گے آدھی امائیں بھی تیری بیڑا جڑن دا دبن کر گئی ہے پہلی دبائیں ہکارا دھٹک بھو
آباد رہو آباد رہو آباد ہو ماتم تو سونا لگے دے جڑا روانا ہے ہو سکتا ہی میں دے مدلے چھوڑے ماں میری نیپتی تمام بیڑا کے ٹک بو میں تری قیدن بیڑا میں تری مقدور بیڑا دیر نے ٹک دا دہی کا جمعے دی رات ٹک بو بیرا کے جمعے دی رات کیوں ٹکے نہیں بی بی اگے سجاد جنا جمعے دی رات لان دیئے ایتا ہر گئے دے وارے زانے آدھی ہر کبر دے ریوہ بلدے ہی کم آئے آجائے دی کبر دے آدھار ہو دے میری کبر دے ریوہ بلی ونمائے بیرا وموئی پائی سری دیا جمعے دی رات ڈک بو براغ ہے جمعے دی رات کیوں ڈکے نہیں ہے آدھی ہے جنا جمعے دی رات اللہ دیئے ایتا ہر گئے دے وارے زانے آدھی ہے ہر کبر دے نیوہ بلدے ہی کم آئے آجے دی کبر دے اندھارا رہ دے آباد ہو یار آباد ہو یار یار میں کمزور جی ہم بندہ چلو ایک وین بیا میرا آگے میں مجبورا او بالیے نا انہا چہلم دے ونڈا ہے بین دی کبر حال گئی ہے میرا ہولے ہولے آگے تو نراز ہے کبر جوہین ہے سجاد کڑا بینی بھی بیراوہ تے نراز دینی ہے نا کڑا بینی بھی بیراوہ تے نراز دینی ہے نا جو میں دیزا بیرا کے کبر کیوں حل گئی ہے لیڑا بند آجن نہیں رونا کبر جوہین ہے سجاد میری سران دی چھوڑ تھوڑا جی اللہ میرے پیر آلے بازو اللہ میرا امام بین دے پیر آلے بازو آگے دیکھے دا غازی دیا نو دھیر جیڑیا پیو دا سار جاگے مزوم دے پیر آدھ رکھی بیٹھیے نا آدھی ان چاچے دی دی مجبور چاچا بابی مگڑا یہی وازارے بابے دی مجبوری آئی تو پانی مگ دی رہی ہے اون دا واسن آئی لگ دا سمین محترم ذکر آل محمد بیان فرم احسن کاری القصید شہنشاہ مسحب جناب کاشف رضا ناصر زنگیزا انہوں نے بعد ملک پاکستان دی نامور شخصیت برادر عزی وکار قاضی فخر عباس جھنگ عظیم خاندان دے چشم و چراغ اسد عباس نارے والا شہر آل محمد اسگر حسین ایم اے کروڑ جناب سید عرفان کیسر بخاری سید کرم حسین شاہ صاحب سید مختیار حسین شاہ صاحب لوٹیاں والے سید نوکر